یس مول تھون خیال نمازن ہند اولادن حکم یت کس تھی خیال مول تو نماز پارن موج تو نماز پارن یہ ات معاملس اندر گوبر مل نکاح تہ کور کل بہ اکثر ون یہ ووکھ نا امس کور ملس یہ چھ بچی نماز پارن یہ ووکھ نا یت کت مل کام یہ کور مول ون دپن گوبر کیا کرن یہ ملوز پرواہ تلچن پرواہ نماز پن ون ات پہ کرس پانے ہدایت پرون پہ کرس پانے ہدایت ون دپس یہ نماز بوزا یہ نماز مگر ملازم چھنا دپن نہ تل خود گو پت پر پانے ہدایت کرس پرور دے گار مگر یل ون نماز گزارس پہ دپس یہ بولا سائی کرس من نہ سائی کرس نا تامر حالات یت پہ بت سون یت گو مرد یور ام سو لڑائی گھر واجن سی بتس پہ نماز پر چون نا زان نماز پر چون نا زان لڑائی ٹھیک کیاز پرت نماز ٹھیک کیاز کورت نا عشاء ادا یمن اولادن کیاز دتت نا تعلیم اس کو کیاز دتت نا تعلیم امس گوبرس کیاز دتت نا نماز چھ ٹھرز کرم ذات ذل جلال حضرت اللہ مول پان نماز نش دور استاد پان نماز نش دور یہ کیا ون پنس طالب علم سپر یہ تیس کالس کرگر گندن یتس کالس لنچ نماز پڑھن سان سکولن ہند حال یت سے پن اولاد حوال کورت تو نماز بین لگاون پرنس تک دپن ٹھن نماز پرنک اجازت یت سکولس اندر کور تم تک کان رٹس حوال اولاد مول بچ کڑ سکول گھر کن پکنا اذان گئی مول ام نچی ون مول ابا وائر فرام دس میوزک یہ میوزک آواز کت ون اذان ون اذان وجہ اس نچس اس نے اذان پتا نچس اس قرآن مجید پتا کرزو معاف یت اولاد کورتن حوال تم دپ چانی کوڑی بڑو ہور تھیز یزار تم دپ چانی بچی تھیز بڑو ہور یزار تم دپ چانی گبر گڑو بن تھیز یزار تم دپ چانی سوراگس دوڑ سے زیر تھون مول بھی سے تھیز نہ دوڑ زیر تم دپ چانی سوراگس پلین شیو گو مردان گی صورت تم دپ چانی سوراگس ات کے دراوی دین مز ات کیا دراوی نمازو مز چیمس نیچس آز تربیت کرنے مگر اس مول تو موج تربیت مگر تمن چھن پانس یس تمس چھن پانس پتھوئی مے کیا پرن مے چھا زمی سور گور پرن کن پت پرن تمس چھن سور اخلاص تے پتھوئی سو کیا تربیت کر پنس اولاد اس تمس دو گیون تمس دو گڈانس تمس دو باقی چیز تمس چھن پتھوئی نماز کت پور چھ مے پارن نہ کر نماز فرض نہ کر نماز معاف یہ میان ماج پتا او حالات او سن اولاد دو کھو دو دور گسان او اولاد آز بے وفا نیرن او سن مول ترے گڑ کٹس مز اکس تھون انگلینڈ ٹائم تو اکس تھون یو ایس اے بیس تھون انڈیا ٹائم مجھے پرسو دلیل کیا گڑیا کس کافی ترے گڑ ترین ملکن ہند ٹائم یہ کیا تم تس کوٹ ہسا تر اولاد زاولاد دونوں اولاد ثن ترت مالس اخ انگلینڈس اندر بیا یو ایس یو ایس اے یس اندر مگر تہذ یاد مے ستاو او مے دون ملکن ہن گڑ یتن بس ٹائم وچت تہذ یاد پور کشر مول ون وجہ کیا مالس اس نے تربیت تجمس کر سری نگر نچی سن مول نمبر کچھ مز مے کن سر مکان کن اخ نچو گو کتن بیت مکان اس پرو مکان سہ کن بیس یمس کن تمس دپن اندر کن یہ مے دربان شنگت مول اس بیمار کٹس مز دن اندر کن مے دربان چوک در تھومت دپس ہے چان مالکن کن مکان مانی تن ٹھیک اگر نہ مانی بستر یت سمجھن نبر انا لله وانا الیه
اوے دپے میں کشیرن چ بنگے باون سوت زمین سرد پرادن سونکن اگر نہ نیچس تربیت کر اگر نہ نیچس نماز ان تلقین کر ان نیچو ہکین تے فرما بردار بن ان نیچو تے سالے بنے اوے اس میں وار یا والله اہل حدیث بزرگ مار یہ دوڑ زین مگر نیچو نو وفادار نیچس نہ پتھے بچرا پلے دین کرن کہ نہ کر نیچس نہ پتھے میں کت پھچ نماز پڑھن واریا مولی واللہ نمو چشمہ وچمت واریا نیکی امن مولین ہن دستار پتھر مول وجاوس تم مولی اس پر نیکی سے تربیتا کرمت سوزن پانی اجتماس گسا نیکی سے پن پارت زال جی پارت بات نی نیکی رو تج سے جن تم سمکلیو سو مول سن سو اس تم اس ورا ست اس سمکلین اوائیس پیغمبرانی اوزام لپن ما تابدونی من بعد میں پت کم سز کریو عبادت اس گوڈنیش تربیت آسن تجو قائم رب سز عبادت اس پیغمبرانی اوزام علیہ الصلاة والسلام وصیت کرنن کرن کمن پنن اولادن تت میں گئی سو وصیت تی مشتی تت میں کر بدل وصیت تت میں دب زوٹن دائزی اس برابر تت میں دب کلن دائزی اس برابر تت میں دب پراپرٹی دائزی سازر تت میں دب نماز دائزی قائم تت میں دب پوینی یہ تربیت کومس مسجد تو بنا دی شبر میں ایمان کے حرارت والوں نے من اپنا پرانا پاپی تھا برسوں سے نمازی من نہ سکھا دبن مسجدن کو زیب زینت رنگ برنگ نمبر چپو مسجدن کو زیب زینت رنگ برنگ نمبر چپو مگر پوز جبینو پہ نمازن ہنس نشان گو بگو پوز جبینو پہ نمازن ہنس نشان گو بگو سو نشان چھنا نظر گا سن سو رت نشان سو نماز نشان چھ مسلمان اس نیاز گو گو کہ مسلمان چھنو نماز قریب یوان مونچ نماز جوان سارن اے من گوس نماز کانسا او گوس اذان پارن ول بل مچ باس من م اپن کشیر اندر تھا ون کرائی پر بو من م اپن کشیر اندر تھا ون کرائی بیت بے پم پڑ تو بھانگی کاز من چھ یہ کہ پان یہ خطر تیار بہرحال یچھے موضوع قلوب الاباب مسلمانو ات شیراز اس کریو روچ ات نماز کریو روچ تای کر روچ ساچ سل جلال حضرت اللہ حضرت رسول اکرم ان کر بیان تم سن حفاظت چھ موٹ رابس اس اللہ تعالی سن ازگار اس کن نماز خاطر راو تم سن حفاظت چھ موٹ ساچ سل جلال حضرت اللہ چون حفاظت تکر پروردگار التی نمازن کرک حفاظت